ላይ ነበር ታወጣበት ካስሩ አልሙሂም ኢትፋቅ ሁለት ሰለሙ አንደኛው ማናቸው የሐምዛ አብዱ ሙጠሊብ ሰለማን ሌላው አባስ አብዱ ሙጠሊብ ሰለማን ይሄኛው አሁን ሁለት ተሰለሙ እናይ ነው ወፍድ ላይ شهيد سيد الشهداء قال حمزة بن عبد المطلب لرسول عليه الصلاة والسلام عصر طيب خلال هذا الجو الملبد بغيوم الظلمية بدل زمنوات فتتباخروا وبدل زمنوات عيّن والمقاتل والعدوان من بدل ما لقاتهم ظهر بركن أضاء الطريق መንገድ የሚያበራ ብርሃን ለመንገድ የሚሰጥ ብልጭታ ተባለ ተባለ وهو إسلام حمزة بن عبد المطلب رضي الله عنه شعب الإمام حمزة بن جنة الضروب الذي تارك أسلم في أواخر السنة السادسة من النبوة رسول عليه الصلاة والسلام نبي كونه جمره 6 ዓመት ያን አካባቢ ሐምዛ ሰለሙ ይላል ስለዚህ 6 ዓመት መጨረሻ ላይ ተሰለሙ መካ ላይ 13 ዓመት ስለቆዩ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም 7 ዓመት ነበር ማለት ነው ሐምዛ ከዛ በ3ኛው ዓመት በሂጅራው ቁቲላ ሸሂድ 10 ዓመት ነው እስላም ማለት ነው ሐምዛ عبد المطلب وبعد ذلك انه سيد الشهداء طيب والأغلب أنه أسلم في شهر ذي الحجة أبدأ وقبل والمتقبل حمزة يسلم ذو الحجة شهر العين ذو الحجة بعد من يشبه بالكفار والقوم من شباب فتاة الدرجة يا رب أن أفضل ذو الحجة على وجهه محدد جمرة أو ناصر الجو رمضان دخل اليوم شوال أسر اليوم ذو القعدة أسر اليوم ذو الحجة بمجرد وعمل على من يقول يقول الحجة ولا يسلم إلى وسبب إسلامه حمزة يسلم بالمناية أن أبا جهل مر برسول الله صلى الله عليه وسلم يوما عند الصفا أبو جهل فرعون عليه الرسول عليه الصلاة والسلام إلى يوم بدر الرسول عليه الصلاة والسلام صفا مثال قال سعيد من الرسول ذاك كبابيان أبو جهل برسول الله عليه وسلم فآذاب رسول بدأ استكايات وربك ونال منه نساتهم أغير ورسول الله صلى الله عليه وسلم ساكت لا يسلم رسول الله عليه الصلاة والسلام يقول له أنا السجود يبقى لها تساتر من رسول أغيرنا يوم يربك أوله ثم ضربه أبو جهل بحجر رأسه فشجه حتى نزل منه الدم يربك أوله رسول الله عليه الصلاة والسلام من قال ራሳቸውን ተነከታቸው ደም እስከሚፈስ ድረስ ተሸጀው ማለት አፈሰላቸው ሸጀ ማለት ዱሩን ታቁሚ አራስ ራስ ላይ ያለው ምን ይባላል ሸጀ ይባላል طيب ثم انصرف عنه الى نادي قريش عند الكعبه رسول الله ካሰቃየ በኋላ ቁረይሾች እንግዲህ እዛ መዝናኛ ክበብ አላቸው ካዕባ አካባቢ ወደዛ ተመለሰ አቡጃህል ምንም እንዳልሰማ فجلس معه አብሮዛ ቁጭ አለ وكانت مولاة لعبد الله بن جدعان في مسكن لها على الصفا فغزال عبد الله بن جدعان عن قال ذو خير صدق تقول بركته المهم من أسماء الإسراء على رسول الله صلى الله عليه وسلم الطيب آية الله لمن فإنه لم يقل يوما رب اغفر لي خطيئتي صلاة سلم يسطع خير الصلاة بعد ما يبلغ مثلا بعد آية الله مرواتا يذهب الله بن جدعان حلف القلوب أصالفنا لسوء يتدرج البدية سبحانه حلف القلوب تحكمه يذهب الله بن جدعان يستعيد يسوع عليه السلام بري سوكا كبير من المتوى ساين بريه أبو جهل برسول يسلم البدر ساين بريه فذا أقبل حمزة من القنص عدنا يودان القنص معناه عدنا إلى ما نصفنا ወደዛ ለማደኑ ተመለሰ ሙተወሽሐን ወሰው ቀስቱን አንግቶ ከሻው ላይ ተመለሰ ይላል ሌላ ጻሐፊ ማለት ነው فأخبرت المولاد بمرأة من أبي جهل እዛ ቀስቱን እንደ
አነገተ ከዛ ካለና ሲመለስ እድምኮ የወንድምህ ልጅ አቡ ጀህል እንዲህ ዳሩ ሲሰጠው ቆይቶ መጨረሻ አልበቃው ብሎ ራሱን ፈንክቶ አድምቶታል። ሰልፈነው ወሬ ማለት ጨማምሮም ያወራል። አልሙሂም ነገረችው እንዳልመላህ ስትለው ሱካፊር ነው በዛ ሰዓት። طيب فغضب حمزة تقط وكان أعد فتى بقريش ውስጥ በጣም ከባድ ወጣት ነበር ይላል። وأشده شكيمة وأشده قوة نفس وقوة قلب شكيمة ማለት የቀልብ ብልታትና የነፍስ እንቢባይነት ማለት ነው። فخرج يسعى يروጥ ወጣ ከዛ لم يكن لأحد አንድንም ሰው ሊያናግር አልቆመም ይላል። معدا لأبي جهل لأبو جهل يتزجاج ሆኖ وإذا لقيه أن يوقع به ካገኘው አቡ ጀህል ነኝ የሚሰራውን ማውቀው ያለ አቡ ጀህል لما أمتاز يتزجاج ሆኖ ወጣ ይላል። فلما دخل المسجد قام على رأسه نادي يسبسبوا الكعبة مسجد الحرام ላይ ስለሆነ እዛ ሲደርስ አቡ ጀህል አለበት አካባቢ ቆመና ሐምዛ وقال له يا مصفر اسقيه سجن ما له فسام ማለት ነው والله لا يستحيل الحق مصفر ማለት ሰጅን ማለት ባረበኛ ጅማ ማፍጫጫት ነው። ፍጨት ታውቃላችሁ? ቂጡን የሚያፍጫጫ ሰውዬ ማለት ነው። ማለት አዘራስ ማለት ነው። አንፈጣን ማለት ነው። አይ አናደታ ተሽቲሙ ابن أخي وأنا على دينه የልጅ ሳደባለህ እኔ በሱ ሃይማኖት ገብቼ እያለ ነው የሚለው። ገና አልገባም ስለተናደደ ከጀማ ተፈሪቀው ፈጣን መባል ነው ከባባቸው ስለዚህ ፈሪ ነው ሐምዛ ሲፈራ ነው። አይ ثم ضربه بالقوس እንግዲህ ቀውስ ቀስቲ ይዟል በሱ መታው ፈሸጀሁ ሸጀተ ሙንከራ ኃይለኛ አሁን ራሱ ላይ ኃይለኛ የሆነ ወንድሮ ሐቂቃ ስለታለ ያሸበ ወንድም ልጅ ስላበሰለበት እሱ አቡ ጀህልን አቆሰለው። ፈጣረ رجال من بني مخزوم በኑ መክዙም እንግዲህ የአቡ ጀህል ቀቢላዎች ናቸው። እነሱ በጣም ተናደዱና ተነሱ። ወታረ በኑ ሃሽም ሐዩ ሐምዛ በኑ ሃሽም ደግሞ ሐምዛ ቀቢላ ነው። እነሱ ደግሞ አሁን ተነሱ ጦርነት ሊከፈት ማለት ነው። فقال ابو جهل دعوا ابا عمر يا حمزه بن ينصر ابو عمر انت تانو سندان كانوا ابو جهل فاني سببت ابن اخيه سبا قبيحا يقول ልጅ መጥፎ ስድብ ስለሰደብኩበት ለዛ እየተበቀለ ስለሆነ አትንኩት ታውት ነው። ስለዚህ ምንም አላደረኩም። ሰው በዛው ተረጋጋ። በዛ የተነሳ ሊሰም ነው። وكان اسلام حمزه اول الامر ان فترجع ابا ان يهان مولاه እንግዲህ መጀመሪያ ሐምዛ ወደ እስልምና የገቡበት ምክንያት የተቆጣ ሰውዬ እስልምና ነበረ። የእሱ መውላው ሳሂቡ ጓደኛው የወንድሙ ልጅ እንዲተናነስበት ፈርቱትን ጠልቶ እምቢ ብሎ ለዛ ምክንያት ነበር ወደ እስልምና የገቡት ይላል። ثم شرح الله صدره فاستمسك بالعروة الوثقى ከዛ አላህ ሱብሓነሁ ወተዓላ ለእስልምና ደረቱን አሰፋለትና የሐምዛ በትክክለኛው በላ ኢላሃ ኢለላህ መንገድ ገመድ በደንብ ያዘና واعتز به المسلمون ايام اعتزاز እሱ በመስለሙ ሙስሊሞች በጣም ልቅና አገኙ የበላይነት ተሰማቸው ይላል ወደፊት እሷም እንደሚመጣ። ስለዚህ በዚህ ሰለመ የዛ ጊዜ በጣም ሙስሊሞች ተስፋ አድርገው ስለነበረ ሐምዛ ሲሰልም ደስ አላቸውና ኢዛ ተሰማቸው። ወሊላሂ العزة ولرسوله وللمؤمنين قال الله سبحانه وتعالى ከዛ ደግሞ ሁለተኛ አሁን በልክል ይመጣል እስላም ዑመር ብን الخطاب رضي الله عنه. وخلال هذا الجو الملبس بغيوم الظلم والعدوان أضاء بث آخر أشد بريقا وإضاءة من الأول. አሁንም እንዲሁ በظلمና በድንበር ማለት በተነባበረ አየር ውስጥ ምን ሆነ እንደገና ሁለተኛ መብረቅ ወይም በርቅ ብልጭታ ደግሞ አሁንም አበራ ይላል። ከመጀመሪያው ከሐምዛ የበለጠ ይሆናል። አላ ወሁ እስላም ዑመር ብን الخطاب ዑመር ብን الخطاب ሐምዛ በሰለሙ ወዳው ሳይቆይ ነው የሰለሙት ይባላል። في الحجة سنة 6 من النبوة አሁንም ሐምዛ أواخر سنة 60 ነው ብለናል። አሁንም ይሄኛው بعد 3 أيام من إسلام حمزة رضي الله عنه ሐምዛ
ጋር በሰለሙ በስንተኛው ቀን ሶስተኛው ቀን ማን ሰለሙ ዑመር ኢብኑ ኸጣብ ሁለቱም በጀግንነት የታወቁ ናቸው በጣም በጀግንነት የታወቁት ማንኛው ናቸው ዑመር طيب وكان النبي صلى الله عليه وسلم قد دعا الله تعالى لإسلامه عمر بن سلمة الله لمنه نبر الرسول إلى فقد أخرج الترمذي عن ابن عمر وصححه عبد الله بن عمر الترمذي صحيح ولوزان حديث يذكره تعالى الشيخ أخرج الطبراني عن ابن مسعود وأنس طبراني عبد الله بن مسعود كأنس يذكر ولأن النبي صلى الله عليه وسلم قال ሁለቱ አይማዎች ዘግበዋል ማለት ነው ትርሚዚና ጠበራኒ ትርሚዚ ከኢብኑ ዑመር ጠበራኒ ከኢብኑ መስዑድና ከአነስ ብን ማሊክ اللهم أعز الإسلام بأحب الرجلين إليه بعمر بن الخطاب أو بأبي جهل بن هشام رسول الله عليه الصلاة والسلام يقولنا أنت يبلا يرجو قولت سوي ولا أنت توسداج بهنا عمر نصمات أبو جهل سمع عمرو بن شباب عمرو بن مسعود أبو جهل منو ስለዚህ ወዳንተ ተወዳጅ ከሆኑት ከሁለት ባልኛው አንተ በወደድካቸው ሰውዬ እስልምናን የበላይ አድርግ ብለው ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም ዱዓ አድርገው ነበር ያ ዱዓ ለዑመር ሙስተጃብ ሆነ ማለት ነው فكان أحبهما إلى الله عمر رضي الله عنه ከሁለት ሰዎች የተወዳጁ ማን ሆነ ዑመር በነና ዑመር ሰለሙ ይላል ስለዚህ ዑመር አሰላለማቸው አብረን ካለመጡ ያስረዳል ሐዲሱን الترمذي أبواب مناقب عمر بن الخطاب حديث 3680 عندنا حديث الترمذي لا يمكن أن حديث الترمذي له من عادته حديث يذكرنا درجة من الكلام فلذلك الحديث من نقله قال رسولنا الترمذي صحيح كما قال وكما له اسمه الله سبحانه وتعالى وبعد إدارة النظر في جميع الروايات التي رويت في إسلامه لا ብዙ አስተያየቶችን ካገለባበትን በኋላ ስለ ዑመር እስልምና ይላል يبدو أن دخول الإسلام في قلبه كان تدريجيا እስልምና ዑመር ቀልብ የገባው ወይም የሰፈረው ቀስ በቀስ ነው ባለ ምክንያት እንግዲህ ዑመር ጀግና ናቸው ግን ጀግንነታቸው ጋር አያት ማቶቻቸው ያሉበት ደግሞ ሃይማኖት ማረቀት ይከብዳቸው ነበር አሁን ተድሪጂ ማለት ቀስ በቀስ ነበር ደረጃ በደረጃ ነው ነው ቀልባቸው የገባው ولكن قبل أن نسوق خلاصتها يكسر الخلاصة سألنا متى واستفيد نرى أن نشير إلى مكان يتمتع به رضي الله عنه من العواطف والمشاعر عمر تمتع من رغبة تسمية الجنة كانت سنة كان رضي الله عنه معروفا بشدة الطبع عمر جاهزنا ما نقول طبعته طبعته بتاع يهيلنا نقول هيلنا نقول متوقفين وقوة الشكيمة من دار مالك وقوة الشكيمة مالك وقوة وشدة النفس مالك هذا يبرز نفس من الله جلنا ما دينا كائنا بمال نفر المتوقفين وقال مالك يا المسلمون منه ألوان الأرض المسلمون بتاع مساجد وزوائنا ضرر أبنه نفر كعمر والظاهر أنه كانت تصطلع في نفسه مشاعر متناقضة بالسوء سلاي የተለያዩ ስሜቶች ውስጣቸው እንዳለ ነው የሚገልጸው ለዛሬ በሻይማ ስሜት ሙተናቂባ ማለት አንዳንዱ የሚጋጭ ተቃራኒ ስሜቶች ነበሩ ቀልባቸው ውስጥ ይላል አንደኛ احترام للتقاليد التي سنها الآباء والأجداد አንደኛ አባቶችና አያቶች ያበጇትን ተቃሊድ ኢባዳዎች እነሱ ያከብራሉ وتحمله له በጣም يتوجه بالصلاة ثلاثة إلى أن يشعرنا وتحقق إعجابه بصلاة المسلمين يعني أنه شيء ما تشتوا هاي ما كبرته بالناس صلاة بقامة كده ما نقول بقى ما رجعته بقول لهم سياو مسلمون يخل يتبسطوا أنت بذات المنور قالت فسلمنا على من ملساته دمو يهي يعني بذات حمامة ትክክለኛ ሃይማኖት ነው ብለው ደግሞ ይሄ አይነት ደግሞ መሻየር ውስጣቸው ቀልባቸው አለ ሙተናቂድ ነው ይሄን واحتماله مسألة سبيل العقيدة እምነታቸው መንገድ ብዙ አይነት በላን መቻላቸው አቂዳቸው ትክክለኛ የሆነ ስሜት ውስጣቸው ይገኛል ይላል ማለት ثم الشكوك التي كانت تساوره كأي عاقل لأن ما يدعو إليه الإسلام أن يكون أجل
وأذكى من غيره ثم ሌላው ተናጠራሉ ይሄ መሐመድ ኑ አላህ ብቻ ተገኘ ስለተላከ ሌላ ታውቃታ ይሄ የላቀና የጠራ ይሆናል ይላሉ ተራጠሩ ነው ተፈላጊ ነው ማለት ነው ተናግረናል አድባን ይጣላል ማለት ነው ولهذا ما ينزو حتى يمر قطنا በዛበ ኩራቸውና በጣም ይቆጡና እንደገና በኋላ ይዝላሉ መሻይኽ ወጣቸው ያለው ስሜት መተናገር ስለሆነ ይላል ከዛ ወደ خلاصة الرواية وخلاصة الروايات مع الجمع بينها في إسلامه رضي الله عنه خلاصة رجل من الروايات جزاء فريهم على الخلاصة أنه اتجه ليلة إلى المبيت خارج بيته أمان أنك الذي ዛሬ ውጭ ነው ማድረው አሉና ከቤት ውጭ ለማድረግ حرم አካባቢ ለማድረግ ተገደዱ ወይም ተጠቁ ተጃማር ለጃ ተጠቀሙ فجاء إلى الحرم ودخل في سقف الكعبة ودخل مكة كعبة مكة عليه والنبي صلى الله عليه وسلم قائم يصلي مسلم سجدات وما يسجد وقد استفتح سورة الحق من قبل الحق المنفرد فجعل عمر يستمع إلى القرآن وصحابة النجوى بينه تركم للجيل ماندان قال يعلم قال قالوا نستقر بمقرات بيتا يقبل صاروا في سلام القرآن ስለዚህ አልሐቃቱ ጀምሮ ሲቀሩ ማዳመጥ ጀምሩ ሰሚዓና استماع ይለያያል ያሽባው استماع ማለት ስራዬ ብሎ ማዳመጥ ማለት ሰሚዓ ማለት ሁሉም ብለን ማሰማው ነገር ሰሚዓ ይባላል استماع ግን وإذا قرئ القرآن فاسمعوا منه ولا تستمعوا منه تستمعوا منه ስለዚህ ሁሉም ብላችሁ አዳምጡ ማለት ነው ስራዬ አሁን ዑመር ያሽቡ ስላለ አያጅ ማቱን ተቃሊት ቢያከብሩ እስልምና በእኛ ሃይማኖት ይበልጣል እንጥልቃሌ ስለነበረው አልሐቀቱን ሲቀሩ ስራዬ ብሎ ማዳመጥ ጀመሩ ويعجب من تعليمه القرآن ترجم دمه يدلك بابا قال فقلت أي في نفسي هذا والله شاعر محمد مالك شاعر منه قطع من مواد من الألبان كما قال قريش شاعر مثلا منه أو قريش دارو تعرض ليسوي شاعر مواد مني بل ونفسي ومسلمة لك فقرأ إنه لقول رسول كريم وما هو بقول شاعر قليلا ما تؤمن من لو ذكرت الشعر على ما نزل إنه يقرأ لقول رسول كريم كفار وإن يلاقي يوم المراكب فما درست درجة يسفع بابا المولى وما هو بقول شاعر يشاعر بابا هذا الزمن من لو الأرض قليلا ما تؤمن النشوة أتعمل وينهم من الله سبحانه وتعالى قال قلت كاهن إنما قال لك جاء من يسوي يرفع أو مثلا كنفسه قال ولا بقول كاهن قليلا ما تذكرون تنزيل من رب العالمين የካህኑ ማባባል አይደል ከአላህ ዘንድ ከዓለማቱ ጌታ የወረደ ቁርአን የሚለውን የቀሩ ጊዜ إلى آخر السورة قال فوقع الإسلام في قلبي أساسنا قلبي ውስጥ ወደቀ ይላል ታሪክ ዑመር ብን ኸጣብ ኢብኑ ጀውዚ ሸርሐ ሲታ ይገኛል ኢብኑ ጀውዚ ታሪክ ዑመር አላቸው ዛክታባቸው ላይ ገጽ 6 የአመሳሰል ይገኛል ይላል كان هذا أول وقوع نواجذ الإسلام لقلبه عمر قلب لا فجمل يسلمنا فريق ودقوا على حق أمسك الرسول عليه الصلاة والسلام بسنة الشهرين لكن كانت كشرة النزعات الجاهلية وعصبية التقليد والتعاون بدين الآباء هي غالبة على حسن الحقيقة إن يجب الإسلام النبي صلى الله عليه وسلم الزالة من الله الجاهلية نزعات ودزا بدين مدارات ونقلنا عصبية التقليد نتابعات في مكتب سميتها بالمهون بابات نبايات حيمان والتعاون بدين الآباء بابات حيمان لبلاية المسلمة رسول الله كحاكم فوض تسمينا لك السنة برسات ومن الأولى التي كان يتحمس بها قلبه لكن الحقيقة يعود القلب بتعم يوزات الناس ያስተነት ነበር ነው ሐቂቃ ግን ከዛች በላይ በዛይር ያለው ያያትና የማት ሃይማኖት ማክበር እሱ ይረዱባቸው ተካተው ነበር ማለት ነው فبقي جدا في عمله ضد الإسلام غير مستجد بشعور الذي يكون وراء هذه التشريع በውስጥ የሚሰማቸው ስሜት ደብቀው ለዛ ምንም ግደት በማለት
ሙስሊሞችን በመረበሽና በኩፍራቸው ላይ ቀጠሉ ይላል። وكان من شدة طبعه وفرط عداوته لرسول الله صلى الله عليه وسلم ساعته حيلنا كموناቸው የተነሳና رسولun ጥላትነታቸው በጣም ነበር ያለከከተው የተነሳ አላሁ خرج يوما متوشحا سيفه يا جماعه الله سبحانه وتعالى لمن يريد الله ان يهديه يشرح صدره للاسلام አንዳንድ ሰው መጥፎ ሊሰራ ይሄድ አላህ ወደከኝ ነው አንድ ሌላ ሰው ያለ ሰሃቢ ሰይፍ ሱማሩ ሶፈን ነው መያጋ እጅ ላይ ተቀምጠው ያወራሉ እንደው መሐመድ ነገለው ነበር የሆኑ ልጆች ስላሉ ይሆን እነሱ ተፈጥሮ እንደዚህ ተቋለ በተሰበሰበ ጋር አደረገላቸው ሲለው ሰይፉን ሱም ቀብቶ ወደ መዲና አላህ ወደ እስልምና ሲመራው ማለት ነው። አሁን ዑመር እንደዛ ነው ከሰው ይመጣልና ጊዜ ለመጠበቅ ማለት ነው። ሰይፋቸውን አንግተው ወደ ረሱሉ ሄዱ ይላል። ይሄ እንግዲህ ኃይለኛ ከመሆናቸውና ረሱሉን በጣም መጥላታቸው ድንበር ያለፈ ከመሆኑ የተነሳ ሰይፋቸውን አንግተው يريد القضاء على النبي صلى الله عليه وسلم لذا نركز رسول لما بدأ التذكير فلقيه نعيم بن عبد الله النحام العدوي نعيم بن عبد الله بن بال من عدوي مالك عمر قبيلة عدوي ناس عمر من بني علي مالك السواء قيم أمام قيم ابن إسحاق أبابا نعيم بن عبد الله العدوي اسمنا قيم أو رجل من بني زهرة فبنو زهرة إلى تقوم فلا أبابا تاريخ عمر بن الجوزي تذكروا سابقا أو رجل من بني مخزوم وإذا مك بني مخزوم كانوا جاءت القبيلة عند سواحل صدق الرواية تماما فقال أين تعبد يا عمر أنه من بني زهرة منهم العدوي منهم من بني زهرة منهم أيك عمر سيف من القسيابين أين تعبد قال أين تبصر ولا يبلغنا من تجربهم ولا يبلغ إلى وقتهم فقال أريد أن أقتل محمدا الله عليه وسلم محمد الذي بين لهم يعني ذلك النبي صلى الله عليه وسلم قال كيف تأمن من بني هاشم ومن بني زهرة وقد كتبت محمدا محمد قال له بنو هاشمنا بنو زهراوي كنا نتكلم مع الرسول النسل إذا تأمن الله يقولون يا الله فعامين فقال له عمر بتدوري من جانب من يسوي الرسول يقول إنك يتكلاكل لا عمر يأتنا مثلا قل من اللي يارجنا أي عمر قبلنا فقال له عمر ما أراك إلا بالصهود أي ما أسكن يكير في مثلنا على أنه ما تكتل عبنا من الذي تلنا لنا وتركت دينك الذي كنت عليه لنبرك فتن هيمانتهم يتوكي مثلنا لنا السلط الجالهم مالالا التوكم مالالا ليلا نبي مكالا قال أفلا أدلك على العجب يا عمر فالسر عمل تكملت له فتعمل بجلك نقر على ملاكتهم ويتقومنا ملاك إن أختك وختنك قد صبوا يعني انتوي كانت ركن من الناس فهذا አማች የህባ ወየልባ አማች ይባላል ፈታ የህባ ለህት አንተ እንደምትለው ማና አማርኛ ልንገር قد صبوا وترك دينك الذي انت عليه ዲናቸውን ትተው አንተ ያለህበትን ዲን ትተው መሐመድን ተከትለዋል ነው ስለዚህ ሰው የቶ ወዴት ነው ማለት ያለበትማ فمشى عمر دامرا حتى أتاهما دامر ማለት ሸራስቡ ማለት ነው ዳምር شر بقلبه أصبه فيتمنى أماج ذنبي درسي وعندهما خباب بن الأرد من السابقين الإسلام تجمع عليه الرسول وعلى عمر تقدم الله إن جلبات سورية جلبية بيالك سنة بجبال خباب بن الأرد يهب الإيمان دال وقبات سورية جلبات لم تنفع الفعل كفاروت يقطعون على ذلك ثلاثة هاو نصوص ثلاثة من السالكين سلوانا فاطمة بنت الخطاب لنا أعراضات ቁርአን ያቀራል ታሃን ያቀራል የዑመር ቄስ የተሙ ጊዜ ቁርአን ተው መሪታው ስለሆነ ነው معه صحيفة فيها الله يقرئهما إياه የሆነ صحيفة ወረቀት አለ እሷ ላይ ቃል ተጽፎ እሱን ያቀራቸው خباب بن الأرد عمر درس ይላል وكان يختلف إليهما يتمላለስ ማለት ነው خباب ويقرئهما القرآن يتمላለس ቁርአን ያቀራቸዋል ካፍሮች በሚዘነቡበት በማይታይበት ሰዓት
እየተደበቁ እየመጡ ቃል ያቀርባቸው ነበር። ከባብ የዑመርን እህትና አማች ይሆን ማለት ነው። فلما سمع خباب حس عمر توارى في البيت የዑመር የሰሙ ጊዜ ከባብ ተደበቁ። ምን ከባብ ተባህናቸው በዛ ሰዓት ዑመር ደግሞ የፈለጉትን መስራት ስለሚችሉ ያላቸው አማራጭ ምንድነው? ማጀት እንለዋለን። ወደ ማጀት መግባት ነው። ጓዳ ማለት ነው። ደበቃ ዑመር وسترت فاطمة أخت عمر الصحيح لو ما بقاته كان القرآن اللباتن ورقة فاطمة دبقت جاهلة وكان قد سمع عمر حين دنا من البيت قراءة خباب إليهم بدوان مسؤولنا عمر نفسه يتنكر أدبته خباب يقرأ كمون الرقاق فسمتوا عليه فلما دخل عليهما عمر قال هذه هينمة التي سمعتها عندك ድምፅ አልነበራችሁ ስትቀሩ ሰምቼ ነበረ። አይነማ ድምፅ ማለት ነው። ማናው የማይታወቅ የሆነ ግሩፕ መስማት ማለት ነው። እሱን ሰምቼ ነበር። ምንድነው ሲሏቸው فقال ما عدا حديثا تحدثناه بيننا አይ በሳት ባልና ሚስት ደግሞ በሚያወራው ማንፋት ይፈልጋሉ። እየተጫወቱ ነበር እና የተጫወቱ ነው። ከዛ ያለፈ ነገር ሌላ ነው የሚሉ ፋቲማ እና ባሊ طيب قال فلعلكما قد صبرتما እሺ ይሄ የተጫወታችሁ ከሆነ ድናችሁን ታችኋል መሰለኝ ወደ ሌላ ወደ አዲስ ሃይማኖት ቀይራችኋል መሰለኝ ነው የሚለው فقال له ختمه የታቸው ባል ማለት ነው ያ ዑመር أرأيت إن كان الحق في غير دين من አበዛኸውማ ሐቁ ካንተ ሃይማኖት ውጭ ከሆነ እንዴት ትሆናለህ እስኪ ንገረኝ ነው የሚለው يهدي يوبا فوثب عمر على قتله زلزلنا أما جاءته له فوضعه وقعا شديدا مثل ترقص فلم هيلنا ترقص مالتنا فجاءت أخته فرفعته عن زوجها يقولوا مثلا يناتهم بالكتاينه يتيادوا من بالنا شباب لكن بالمسلمنا ወንድም ምንድነው ሙስሊም ቢሆን ያው ወደ ባል ነው ያለው የታወቀው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ተናግረዋል። የሆነ ሴትዮ ጂሃድ ላይ አባቷ ወንድሟ ተገለው ባሏም ማለት ነው የሙሳብ ሚስት ናት። ሙሳብ ነው አባቷን ተፈቷት ተከለ የተወሰነ ወንድሟንም ተፈቷት የተወሰነ ተከለ ሙሳብ ነው ተስሏት አልቻለች። إن للرجل مكانة عظيمة عند امرأته قال الرسول عليه الصلاة والسلام أو كلمة نحوه قال الله نبلات سمدسيتي يوم على تاجو سلسة عمر من تياد رجلنا عمر تلايناتو يسرى باليوم كذلك متاكنا عمرنا نفسها جاجونا አሁን በነዚህ ላይ ተረፈሩ فنفحها نفحة البيت በጣም በጥፊ አጮራት ይላል قدم وجهها يطاق رضي الله عنه شكرا بوجهه ሰውነታቸው ወንዳውን የታሰቀ ስለዚህ በጥቂት ብቻ ደግሞ ሴት ደግሞ ሰውነቷ ለስላሳ ስለሚሆን ማለት ነው طيب وفي رواية ابن إسحاق أنه ضربها فشجة مطوات بجاتهم على ابن إسحاق الرواية مطواتنا على الصلاة فقالت وهي غضبة أقول تتعيال من على الجسام يتكي على رمضابات ذكر يا عمر إن كان الحق في غير دين حقه كان ሃይማኖት ከሆነ ምን እናደርጋለን እኛ ሐቅ ነው የምንከተለው አለችና በልኩለት ነግረውነው أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله ነገረችው ማለት ነው መስለሙ እያለቀሰ ወይም ተቆጥታ እያለ فلما يئس عمر تسبع يقرب ጊዜ ይላል ورأى ما بأخته من الدم ወቅታቸው ላይ ተጣጣ ወይም ራሷ ደምቶ ደሙን ያዩ ጊዜ ነዲና ወስተህያ ነደም ተጣጣፉ በሰሩት ስራና አባው የትመንታ ተሳትፋለች ካሁን በፊት ማታችሁ ሆነ ጀሃድ ላይ ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰጥተው ሲዋጋ ማለት ወንዶች ግራ አገዳቸው እየቀላ ያለ በሆነ ሰዓት ላይ የሆነ ሰው ወንዋል እሱ ሊመጣ እንደዚህ ሴት መሆኗ ተቃጣት በኋላ فإذا هي امرأة فاحترمت سيف رسول الله صلى الله عليه وسلم أن أضرب به امرأة يا رسول الله سيف كممتاز أكبر طلاق تنمي
ስለዚህ አሁን ዑመር እንግዲህ በዛ በኩል ስላልና እስልምና በጣም ስለሚጠሩ ሲል በጥቂት መተው አክለዋል። ግን በኋላ ነፍሳቸው ሙራጃ ሲያደርጉ ተጸጸቱና አፈሩ እነዚህ ሴት አደማለው ያው መህታቸው وقال اعطوني هذا الكتاب الذي عندكم አረጋግጠዋል ሲቀሩ ሰምተዋል ብለናል ማለት ነው። እናንተ ዘንድ ሲቀሩ የሰማሁት አለ ሰጠኝ ልቅራው ነው የሚለው فاقرأه ሰጠኝና ልቅራው ነው የሚለው فقال اكتبه انك رجس شباب شيخنا من بلعم تدرسه نجاسة إنما تشركون نجس فلا يقربوا ስለዚህ ልጅና አለች ከጀናባ ይታጠቡ ምን አይሉ ደግሞ طيب ولا يمسه الا المطهر የቁርአን ደግሞ የተጠዳዱ እንጂ ስለማይነኩ አንተ መንካታት ችል ማንተተም ነው ከፈለክ ፈቁም ፈቅተሲል ተነስና ታጠብ ፈቃመ ፈቅተሰል ተነስና ታጠቡ ثم أخذ الكتاب فقرأ بسم الله الرحمن الرحيم فهنا لنا من بسم الله الرحمن الرحيم فقال أسمع طيبة مباركة بسم الله الله الرحمن الرحيم سموج ناتشو طيب يهونو مرو يهونونا طهارا يهونو سموج ناتشو ثم قرأ طه حتى انتهى إلى قوله إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري ملو سمي درس درس الأولى الآية الرابعة عشر من سورة طه فقال ما أحسن هذا الكلام وأكرمه إذن الضبط من يعمل رجو من يلاك على الرجو سورة التعجب فذهبوا على دلوني على محمد أعترف الوطا أما لا تنتبه من جهده شعر عليكم على النصات طيب فلما سمع خباب قول عمر خباب يتهدنا المقدمة شبه وهذا قد تلوث من المسيح يا دامنا يا جماعة هيوت هيدا نعم አሁን መስለሙን የሰሙ ጊዜና ወደ መሐመድ ወሰዱ ማለታቸውን ሲሰሙ خرج من البيت ከዛ ከተደበቁበት ቦታ ወጡና فقال ابشر يا عمر ابشر ابشر تدسل فاني ارجو ان تكون دعوه الرسول صلى الله عليه وسلم لك ليله الخميس اللهم اعز الاسلام بن الخطاب او بابي جهل بن هشام ورسول الله صلى الله عليه وسلم في الدار التي بارض الصفا عليه የተደበቁበት የማን ቦታ አለ ብለን ነበር መግለጽ ኪታብ መግቢያ ላይ ያለው አልቀም ابن ابي قلب የሚባል ሰውዬ ዳሩ አልቀም ابن ابي قلب የሚባል ሰውዬ ቦታ ነበር እስልምና የሚማማሩት ቁርአን ተደብቀው እዛ ነበር ካፊሮች እንዳያዋቸው አላህ ቦታ ስለነበር እዛ ላይ ሆነው ወይ በዑመር ኢብኑ ኸጣብ ወይ በአቢ ጀህል ኢብኑ ሂሻም እስልምና የበላይ አድርገው ብለው ዱዓ ሲያደርጉ ሰምቼ ነበረ አቡ ጀህል ሳይደርስለት ዱዓው ላልተባው ደርሶ ነው አልሽር ብሎ ከባድ የሰማውን ሐዲስ ለዑመር ተናገረ ወጥቶ ማለት ነው طيب ስለዚህ ያቺ ዱዓ ደርሳለህ فأخذ عمر سيفه وتوشح እንግዲህ ሰይፍ ያዙና አነገቱት ማለት ነው ይሻላል ማንበብ ማለት ነው ተወሽው فأخبر رسول الله فأخبر رسول الله صلى الله عليه وسلم فأخذ عمر سيفه فتوشحه ثم انطلق حتى أتى الدار كاتبات الرسول من الأرض والدنيا فضرب الله لا تششقوا يالا سيفاتهم عمدتهم مدونا بر من قد جمعوا فقام رجل يسلك من خلال الباب ومن فتحه تنسان برقدادا نسجاي جمع ما أنه يوم رحمة يتلين الشباب خيرين يسرون فرأه متوشحا للسيف بالمان قد متلمال بلنا لكم زجبنا جبنا تمكرون ስለዚህ ያ ጀማዓ በእስልምና ረህማ የሚያስፈልግበት ቦታ አለ ግልዟ የሚያስፈልግበት ቦታ አለ ግልዟ ቦታ ረህማ ማድረግ ወይ ረህማ ቦታ ግልዟ ማድረግ የሚነቅም አይደለም ብለው ግልዟ ቦታ ገሊዝ መሆን አለበት ረህማ ቦታ ደግሞ መሆን አለበት ረህም መሆን አለበት ስለዚህ ሰይፉን ሲመጣ የሆነ ሰዓት መጥቶ በቀዳዳ ሳይ ሰይፍ አድርጎ ዑመር ናት فأخبر رسول الله صلى الله عليه وسلم مستجمع القوم መጣና በቀዳዳ ይሁን ዑመር ሰይፍ ማንፋሉ ለዑመር ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲነግራቸው ሰሃቦች ሪድዋኑላህ ዐለይሂም ተባረከው ለጨርሰን ነው ብሎ ተሰብስቦ መሸካቸው ጀመሩ ቀስ ያሉ ማለት ምናምን ወሬ ተሰብስበው فقال لهم حمزة ما لكم من ሆናችሁ ነው ምን ያላችሁ ነው እሱ በራሱ ነው ተሰለማቸው ምን ሆናችሁ ነው ተሸካቸውና የተሰበሰባቸው ሲል قال عمر وما سيد الزبر درسوال لنوم لهم
فقال وعمر عمر سيهون افتحوا له الباب عمر سيهون ونكفت لتعالى رضي الله عنهم جميعا فإن كان جاء يريد خيرا بدلناه له خير فلقوا هنا يمتعوا نلبس اللتعالى نستطيعا خير يفلقوا خير نملك حمزة وإن كان جاء يريد شرا قتلناه بسيف የኛ ሰይፍ እንኳን አንከስርለትም ማለት ባመጣው በራሱ ባነቀተው ሰይፍ እንገለዋለን ሸር ፈልጎ ከሆነ እኛ ሊቃወም ከሆነ የመጣው ለአንድ ሰው ምን እንደዚህ ያስተባባል ነው የሚለው አምሳሉ አዲ አልሙፈር ተሰለመ ተቀበሉ ለና طيب ورسول الله صلى الله عليه وسلم دائما يوحى اليه ታቸውን የተወሰነ ቦታ አለ እዛ ገብተው ወህይ እየወረደባቸው ነው የሚከሰት ማለት ነው فخرج وحي كلمه وعلى رسول الله عليه الصلاه والسلام الى عمر ولعمر وقتنا حتى لقيه في الجحر في الحجره اذا بدي كفل هذا الكلام قال يا ابن عمر فاخذ بمدافع ثوب وحمال السيف شرقاቸውን እንደሃረኩና የሰይፉን ማንገቻውን አብረው ሰይፋቸው ጋር እንደሃረኩ ረሱል ያዙ ዑመር ረሱሉ عليه الصلاه والسلام قوت 40 رجل ብለው አነሱ ማለት ሰይፍ ፋሪያ ثم جبده جبدة شديدة حيلنا يهونت مساب مجدت قتت بين يا عمر بن رسول الله صلى الله عليه وسلم فقال أما أنت متهيئ يا عمر أنت متكلكل على اللحم حتى ينزل الله بك من الخزي والنكال ما نزل بالوليد بن المغيرة أنت كأفرتنا كقطعات بوليد بن المغيرة يوردون عين القرآن الله كم يوارد مدرس تذكرها تكلكلم وي بلو أنكروا عمر اللهم أستغفرنا اللهم هذا عمر بن الخطاب اللهم أعز الإسلام بعمر بن الخطاب ولو كتابنا هم يقول إذا عمر بن الخطاب بس يتنسى سلمنا عزا ستو بلو دعاء ربنا تزايادتنا فقال عمر أشهد أن لا إله إلا الله وأنك رسول الله شهادتين مداوياتنا الله በትክክል የሚያመልኩት ካላህ ሌላ አምላክ የለም ብዬ አንተ ካላህ ረሱልና መላእክተኛ ነብዬ መሰክራለሁ አሉ ወአስለም አሰለም فكبر الدار تكبيرة سمعها أهل المسجد لتأسفل الصفانات كما البداية على الدار الأركب من الأركب شهادتين يسموا صحابات كبروا يعني التكبير مسجد يالله كفاروች እስከሚሰሙ ድረስ አባብ ያሉት ማለት ነው ስለዚህ በዛ አይነት መልኩ ዑመር ኢብኑ ኸጣብና ከሳቸው በፊት ማን ሰለሙ ሐምዛ ኢብኑ አብዱል ሙጠሊብ ካሁን በኋላ ግን መሸሸግ ሊያልቅ ወደፊት እንደምናየው መሸሸግ طيب كان عمر رضي الله عنه لا شكيمة لا يرى ساكتوا يقوى بالذين نبروا معهم أي أصدقوا نبرساتوا جمد الجنة وقد أثار إسلامه بجة من المشركين ساكتوا مسلماتهم ለሙስሊሞች ደስታ ሲሆን ካፍሮች ካፍሮች በጣም አነጋግሯቸው ነበር ሹሃትን ቀስቅሶ ነበር ይላል طيب وشعورا لهم بالذلة والهوان نسلم عمر ሲሰልም በጣም እንድነው የተሰማቸው እንሰትና የበታች መሆን وكسر المسلمين عزة وشرفا وسرورا ሙስሊሞችን ደግሞ የበላይነትና ደረጃ ደስታ አልብሷቸው አቆናንባቸው ነበር ዑመር መስለም طيب ساعة سنة نعم طيب رواه ابن إسحاق بسنده عن عمر ابن إسحاق صاحب عمر كعمر يذكر سنة برجاله قال لما أسلمت إلى عمر بن الخطاب يسلم بالزيت تذكرت أي أهل مكة أشد لرسول الله صلى الله عليه وسلم عداوة مسلمنا تياسبها ليلة تمكى بالديتون رسول بلعام من ألال يتسمعنه وإن قل سمعنه بيه ما استنتن جمل بلا قال قلت أبو جهل لرسول بلعام لا تنت يا ولد رسول بلعام هذا يعرف أبو جهل بلد إلا مستمعات منا فأتيت حتى ضربت عليه باصر أبو جهل بيت مدفعنا بيت فقط وكلا فخرج يديه أبو جهل بيت مدفعنا لا فقال أهلا وسهلا تفضلوا أهلا وسهلا حللت أهلا ونزلت سهلا قال وتابنا
የሚገባህ ቦታ ነው የመጣኸው አብሽር ነው ማጃ አቢከ ምን አመጣ ባብዛት ነው የሚለው ቃለ جئت لأخبرك أني قد آمنت بالله وبرسوله محمد صلى الله عليه وسلم وصدقت بما جاء به إنما يمتعه إني بالله من يالله ورسوله من يالله ورسوله يزور زمن تسلو سلمنا تكتي يالله بيه لأنت لنجر من يمتعه قالوا وتنم قال فضرب الباب بوجهه إنما لا يجب برد جقاب بجيبه إلينا وقال قبحك الله وقبح ما جئت به أنتم الله كبير القياس الله يستهل يمتعه الورين والله كبير القياس من أين الورين ومن أين الورين النجرين ومتعه الله من ما رأيك متعه للا سجوان من كتب نبرة سبحانه عذاب نبرة فأبو جهل قليه عمر نزل تعبره بيتبقى فيه لا ولا تتبقى وذكر ابن الجوزي تاريخ عمر على كلنا ابن الجوزي أن عمر رضي الله عنه قال كان الرجل إذا أسلم تعلق به الرجال فيضربونه ويضربه عن قلة بسلم إلى النصف والنصف يسلم بالله سوى مسؤولا يتلطروا فتعلم سلمت بله الناس يملطان اسم يشالونها مجلس علينا لا تشوال يقام فجئت حين أسلمت إلى خالد يسلمت بالله النبي والإمام له وهو العاصي بن هاشم فأعلمته فدخل الجنة. إيه الناس يوندم قال مالك نعم فقال له العم وندم أقول مالك نقول عم قال كمان دمه أقول منه الناس وندم السوء الناس يوندم نو سوزن متعونا سلم يالله بيد نقره فدخل البيت. ليه بس سوي سيدنا سوي إذا جمنا يمتعون الناس بيشاركون يمتعون يمتعون لكن تسمى تعالى ربنا بعد ذلك سبب باتون بزرون. قال وذهبت إلى رجل من كبراء قريش لعله أبو جهل فأعلمته فدخل البيت. يوم بتعب كبارنا يلا كسو كم يبارك قريش السودان يدعو أبو جهل اليوم الجلال السوم من دزه كبير جبارنا. طيب. وفي رواية ابن إسحاق عن نافع عن ابن عمر قال لما أسلم عمر بن الخطاب إلى عمر بن عبد الله لم تعلم قريش بإسلامه. عمر سيسلم كفار قريش مسلماتهم أسلموا نبر إلى فإذا سألت مدى جواب عندهم طريقة الاتصالات يمكننا مسمورة بتاعنا أبابنا موبايل يلم يلم نجار يلم بذا ساعة مسلماتهم أتسمعون ልክ የሞባይልን አገልግሎት የሚሰጥ ሰው አለ። ሰው ሁሉ የሞባይል አገልግሎት የሚሰጥ ማለት ነው። ተባባና ከባ ታይ فقال أي أهل مكة أنشأوا للحديث ከመካ ከሚኖሩ ሰዎች በሙሉ ወሬያማው ማን ነው? ወሬ ሰምቶ ሊቆጥር የማይችልና በሰው ላይ የሚያራባ ወሬን ማን ነው ብዬ ማን ነው ብለው ዑመር ጠየቁ ይላሉ አብዱላህ ብን ዑመር። فقالوا جميل ابن معمر الجمعي ولي تسمى بطعم يبازلنا من الرابو جميل ابن معمر الجمعي قبيله من بني أمية الصنوال واجب فخرج إليه وأنا معه أنا أسكتله ونقول ابن عمر إذا سألت تسعنا أقول لك أترى تعمل لجنات جسلال أقول لا ترى تعمل اليومية تمل الشهادة إلى الجهل لما يكون يقول لا درجة خليك لا أسرع مستعمل مسلم علم كلام ثلاثة هذه تاريخ ميون ومجن وما سلم من العشب ها بالقوة بتندم يوم ها دربوا يا شباب بس تستنى يوم ثلاثة أقول لا ترى تعمل ميون ابن عمر يستعمل جنات جوا ها ተጻናቸው አላምን ነው ደረበ ድረስ ስለዚህ ምን አስከትለው ወደዛ ሰውዬ ሊሄዱ ዋና አቂሉ ማአራ ወአስማ ዑመር የሚሰሩትንም አውቃለሁ የሚሰሩትንም አያለሁ ይላል አልሳሳትም فأتاه عمر إذا جميل بن مكتونا فقال يا جميل إني قد أسلمت عندنا قل الله كوكونا قريش الله سلم يا الله سمع من ذلك وسلم محمد عليه الصلاة والسلام سكت يا الله لا جديد قال
عبد الله بن عمر فوالله ما رد عليه كلمة لعمر عند كلمة عند قال الملفلة لعمر انت تعرف سلم من مسلم كان يلي ብቻ ዑመር ካላቸው አስለም የሚለው እንደጨረሱ ምንም ለዑመር አድካን ሳይመልስ حتى قام عامدا الى المسجد مسجد الحرام ቀጥሎ ተነሳ ሄደ فنادى بأعلى صوت اذا كتدرس በኋላ እንግዲህ ያለውን ከባድ ድምፁን ተጠቀመና አን ያ ቁረይሽ ኢነ ምን الخطاب ተከራ ያውጅ የዑመር ኢብኑ الخطاب ሃይማኖቱን ቀይሯል በአማራ እንግዲህ ያለውን የግዝ ተግዛታቸው በጃሂልያ የሚገዙትን እንትን ሲቀይሩ ሰባይ ነበር አስለመ አለማ فقال عمر وهو خلفه عمر أبو تكتل وجهه ونوم من يلالو كذب ولكني قد أسلمت ما صبرت ولكني قد أسلمت سلم يالله وآمنت بالله وصدقت رسوله لا يمكن رسول الله كهون أتلقوا نفر أهم كنا ناديك ولون يا شباب لهم كذا بسلام وقال شراب تلك درجة تسبسوا بتعيد توجه على بدلون من يسوع عمر بن الخطاب رضي الله فساروا إليه تنسنا فما زال يقاتلهم ويقاتلونه حتى قامت الشمس على رؤوسهم سمي متانجوار من سمي يمتو صحيح بقام استرمي مقدرة له أي وطلح أي أعلى عمر دك معتونا فقعد من عند سوناته من هايلن يبيون ذا مال من سوما ساتم تكلاكم نظام جماعه صحيح بقام رفضنا موقع ساتم دك معتونا تكمتوا وقاموا على رأسه يقول النسول على رأسه لا يقومنا يا وجمة الجمع وهو يقول افعلوا ما بدا لكم كما استغيثوا في مصر تجلال الله من عمر رضي الله عنه فأحلفوا بالله ميزتنا أبغى السماء شباب إذا كنت مستضعفنا አሁን እናንተ የበላይ ስለሆናችሁ የፈለጋችሁትን ማድረግ መምታት መምተት ማስተካከል ትችላላችሁ ግን በአላህ መዘዝ ልንገራችሁ አሏቸው በአላህ ምየ ልንገራችሁ ነው አለው ኩና 300 رجل ሙስሊሞችና 300 ግን ዋናው ዑመር ረዲየላሁ ዐንሁ لقد تركناها لكم او تركتموها لنا እናንተ ጋር አንቀማመጥ ነበር ነው ዑመር ረዲየላሁ 300 ግን ወላ ተራችሁ ሙስሊሞች ችን መካ ወይ እኛን ታወጣለን ወይ እኛን ትኖርባታለን ወይ እናንተ ትኖርባታላችሁ ዑመር ረዲየላሁ 300 ያጀ አሁን ሙስሊም ነው አለ ይባላል የቆየ አቆጣጠር ነው 40 ሚሊዮን ሙስሊም አለ ይባላል በዓለም የሚኖሩ ሙስሊሞችን በሙሉ ዓለም ህዝብ ቁጥር ስንት ናቸው የድሮ ቁጥር ነው የሚያውቀው ብዙ ሚሊዮን አለ ይባላል ከዛ መሃል ወደ አራቱ ሙስሊም ነው ይባላል والله اعلم طيب المهم 300 ብንሆን ወይ እናንተ ተዋዳላችሁ መካ ወይ እኛን ተዋዳለን እንደዚህ ያላገጣችሁብን አንቀመጥም ነበር ነው ዑመር ረዲየላሁ ዐንሁ ሂጅራው ላይ ይመጣበታል ዑመር ሂጅራ ሲሄድ ሌላው እየተደበቀ ሲሄድ አውጀው ነው ሲሰልም አውጀው ነው ሰለም ሲወጡ ወደ መዲና ምን አሉ ሶስት ቃል ነው አሉ ያ ሸባብ እናቱ ልታጣው የፈለገ ልጆቹ የት ሊሆኑ የፈለገ ሚስቱ ባል አልባ ልትሆን የፈለገ ፈለጥፋኒ ወራአ هذا الوادي ብለው ነው እናቱ ልታጣው ማለት ማሞት የፈለገ ማለታቸው ልጆቹ የት የአባት አልባ ሊሆኑ የፈለገ ሚስቱ ባል አልባ ልትሆን የፈለገ ይከተለኛው እዛ ሸለቆ እዛ ወንዙ አካባቢ እንገናኝ ብለው 20 ሰሃቢ ይዘው ነው ወደ መዲና ዑመር ረዲየላሁ ዐንሁ ስለዚህ ዑመር መስለማቸው በእስልምና በጣም ከባድ ኢዛ ሐምዛ ከመስለማቸው የበለጠ ይላል ከዛ